Bonjour, salam alaikum, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Je vous propose aujourd'hui une recette gourmande de brioche moelleuse au yaourt très facile à faire. بلا دليك بلا والو كتوجد بسرعة ونتمنى تبقوا معايا حتى لاخر الفيديو ان شاء الله. Pour cela on va avoir besoin بيضة وحدة وكاس تاع ياغورت 125 غرام avec le même verre غادي نعبرو الزيت كاس un verre et deux verres aussi تاع الماء et un autre verre du sucre 125 grammes aussi sucre en semoule كاس سنيدة وعندنا aussi la levure تاع الخبز. La levure تاع الخبز on va avoir besoin de 10 grammes à soupe يعني une cuillère à soupe et aussi عندنا 7 grammes تاع la levure تاع les gâteaux alza et aussi عندنا هنايا on va avoir besoin du zeste du citron قشرة تاع الحامض et un peu du sel يعني un petit peu براس معلقة غادي نعبروه. Et ici on va avoir besoin aussi de 650 grammes de farine ou bien 700 grammes على حسب on va voir على حسب العجينة باش ما تكونش ثقيلة ما تكونش خفيفة بزاف. Et voilà, et ici pour la décorer après on va avoir besoin de un peu de sucre en perles du sucre et هنايا un peu du chocolat. Le chocolat على حسب اللي عندنا متوفر عندنا انا عندي هذا وهنايا غادي نديرو الزنجلان وبافوا فوالا. و après عندنا هنايا un œuf avec un peu تاع الحليب وشويه تاع الفينيغر. ça c'est à la fin pour باش نحيدو باش غادي نديروها فوق لا بريوش غادي ندهنوها فوق لا بريوش وباش نحيدو الريحه نهرسو الريحه تاع البيض بلو فينيغر وكوم سا غادي تعطيها واحد لا كولور ان بو زوينه. Je vous laisse la liste des ingrédients sur la vidéo inchallah. Et là je vais commencer غادي ندير البيضه وحده غادي نخدمها مزيان بالباتور جو فو دير الفوي ومن بعد غادي نزيد عليها كاس تاع الزيت ونخدموها en même temps. Je rajoute le verre de sanida. Je rajoute aussi le verre de yaourt. On fera bien et en même temps on va mettre de la levure هنايا في le verre ونخليوها تطلق. En plus après je vais mettre les zestes du citron et on remet bien de l'appareil et après on va rajouter la farine شويه بشويه. هنايا نزدنا كاس تاع الماء يعني لي دو فيغ مي لوطر اللي درت فيه لا ليفور تاع الخبز وزدت عليهم لي زيست تاع السيترون ou la levure تاع الgâteau. Et là on va bien mélanger et après on va rajouter la farine. هنايا on va bien travailler avec la main. نحيدنا زولنا لو فوي وهنايا غادي نخدمو بلا ما نخدموها مزيان. من بعد ما خدمناها مزيان فوالا خليناها شي شويه مطلوقه ماشي بزاف ولا غادي ندير ان بو دويل نديرها من الفوق كوم سا وابخي غادي ندير لها السلوفان وندخلها للفريغو نديرو لها. من بعد ما خليناها ترتاح في الفريغو جبدناها وغادي نصايبوها على هذا الشكل هذا بحال هكذا وغادي ناخذ لو شوكولا وغادي نديروه هنايا فوالا غادي نخشيوه هنايا الوسط بحال غادي نصايبوه مسمنات وغادي نحطوها بحال هكذا على هذا الشكل هذا حتى نعمرو هاد لومول هذا
وفاش غادي نعمروه غادي نخليها ترتاح شي شويه، واحد ان كاردور ولا 20 مينوت تتبان لنا تنفخات، وعاد باش غادي نجيو باش نزينوها. فوالا انايا بدلت المول باسكو هذاك جاني كبير، رجعت درت هذا صغير. بعد ما درت ليهم لو شوكولا في الوسط درتهم على هذا الشكل هذا وخليتهم يرتاحوا ان كاردور. الا غادي ناخذ لوف، جو برون هذا لوف وغادي نزيد عليه اون كويير تاع الفينيغر اي اون كويير تاع الحليب باش نزولو ليه الريحه تاع البيض. ولا ما عندناش لو فينيغر نقدروا نديرو فاني ولا نديرو قشوره تاع الحامض. فوالا من هنايا فين صايبت لها سيزام درت لها هاد لي غرين لو سكر وهاد لو بافو. الا غادي ندخلها للفور ونتسناو عليها واحد 20 مينوت. ابري من خرجنا ما بريوش من الفور كتجي على هاد الشكل هذا. فوالا فوالا vous pouvez la manger comme ça, mais vous pouvez aussi la décorer avec un peu du caramel ou bien un peu du coulis de fruits, ou bien avec un peu du sucre glace si vous voulez. Vous avez beaucoup de choix pour la décorer. Moi je l'ai fait comme ça, mais vous pouvez mettre ce que vous avez في الدار. Voilà. ممكن ديروها في رمضان. مبروك عواشركم. دابور رمضان على الابواب ان شاء الله يجيبوه على خير. Et voilà, je vous souhaite bon appétit et merci infiniment. Et si vous aimez ma vidéo, n'oubliez pas de mettre un coup de pouce et de la partager. Prenez soin de vous, merci, à la prochaine.